ئەسسالامۇئەلەيكۇم، ئابدۇقادىر ئاكا. مۇشۇ 10 كۈندىن كېيىن، يەنى 28-چىسلا، ۋاڭ يى خىتاينىڭكى تۈركىيەگە زىيارەتكە كېلىدىغانلىق خەۋىرى تارقىلىۋاتىدۇ. نەچچە ۋاقىتتىن بېرى خىتاي خەلقىمىزنىڭكى مال-مۈلكىنى بۇلاپ، ئاش قويۇپ، ئۆيلەرگە سولاپ ۋە ئۈرۈمچىدە ئوت قويۇپ، خەلقىمىزنى ئۆلتۈرۈپ كەلدى. بۇنىڭغا قارشى نامايىش بىلەن چەكلىنىپ قالدۇق ۋە نۇرغۇن قېرىنداشلىرىمىز نامايىشنىڭ ئەھمىيىتى بولمايدۇ دەپ، نامايىشقا چىقىدىغانلارنىڭ سانى ناھايىتى ئازىيىپ كېتىۋاتىدۇ. بۇ قېتىمقى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ كاتتىبېشى جاللات ۋاڭ يىنىڭ تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا بۇنىڭغا قارىتا قانداق بىر قارشىلىق ئېلىپ بېرىشىمىز مۇمكىن؟ قانداق قىلساق تېخىمۇ ياخشى، جانلىق بىر پائالىيەت ئېلىپ بېرىلىشى مۇمكىن؟ ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بارلىق شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداشلار. يۇقىرىدا نامايىشنىڭ پايدىسى بولمىدى دەپ، پايدىسى بولسا چىقىدىغان، پايدىسى بولمىسا چىقمايدىغان ما پاسسىپ، ما خۇراپاتلىقتىن ئۆزى ۋاز كېچىڭ دېدى. بۇ بەك جاھىللىق، بىر ئىلىم ئادەمگە، بىر داۋا ئادىمىگە قەتئىي ياراشمايدۇ. ئۇ بىر قېتىملىق نامايىش بىلەن خىتايغا تەسىر كۆرسىتىدىغان، بۇنداق بولىدىغان بولسا، خىتاينى بىز ئىنسان، خىتاينى ئىنسان دېگەن ئىنسان ئەمەس دېگەن گەپنى دېمەپتۇق بىز. خىتاي ئىنسانلارغا ئوخشايدىغان بىر يىرتقۇچ ھايۋاندىنمۇ پەس مۇنداق بىر مەخلۇق. ئىنسانغا ئائىت ھېچقانداق نەرسىنى قوبۇل قىلمايدۇ ئۇ. ئىنسانلىققا ئائىت، ۋىجدانغا، ئەخلاققا ئائىت بولغان، ئىنسانىي قەدىر-قىممەتكە ئائىت بولغان ھېچقانداق نەرسىنى تونۇمايدۇ ئۇ خىتاي. بىز ئۇ خىتاينى تىللاش مەنىسىدە ئەمەس، خىتاينى سۈپەتلەپ بېرىۋاتىمىز. بىز سېنى خىتاينى بەك تىللايدۇ دەيدىكەنسەن، مەن خىتاينى تىللاپ باقمىدىم. خىتاينى سۈپەتلەپ بەردىم. بۇ خىتاي، ئاي، مەن دېگەن سۈپەت بىزدە يوق دەپ، ئەسلى مانا مەن دېگەن گەپنى، مەسىلەن، سىلەر ھەققاسىڭلار. مەسىلەن، مۇنداق، مۇنداق دېسەك، ئاشۇنىڭ ئەسكىلىكىنى كىرىشتۈرۈپ، يەنە قويۇپ قويساڭلار بولىدىغان نەرسە. ئەمدى قىلىشقان ئادەم يوق ئەمدى بۇنىڭغا. تالانتلىق ئادەم يوق، ئىقتىساد يوق. بولغاندىن كېيىن بىز ئانى ئەيىبلەۋاتقان نەرسىنىڭ بىر تەرىپىگە خىتاينىڭ سۈپىتى قىلىۋاتقان سۈپىتىنى قويۇپ بېرەلمەيۋاتىمىز. مۇنداق دەپ سىلەر خىتايغا قارشى نامايىشقا چىقمايدىغان، بۇنىڭغا سەل قارايدىغان مۇنداقچۇ كېسەللىك پەيدا بولاپتۇ. مانىڭدىن ساقلىنىشىڭلار كېرەك. ئەسلىدە نامايىش دېگەن ماۋۇ ياۋروپا ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق دېگەن دۆلەتلەردە دۆلەت رېژىمىنى، دۆلەت مەۋجۇت تۈزۈمىنى تېگىشتۈرىدىغان نەرسە ئۇ. مەۋجۇت بېسىمنىچۇ يەڭگىللىتىدىغان نەرسە، مەۋجۇت بېسىمنىچۇ ئورتىدىن قالدۇرىدىغان نەرسە ئۇ نامايىش دېگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ نامايىشنىڭ چەكلەنمەسلىكتىكى سەۋەب شۇ. بۇ يەر قورال كۆتۈرۈپ چىقمايدۇ، بۇرنى قاناتمايدۇ، كىشىنى ھاقارەتلىمەيدۇ، تىللىمايدۇ، ھېچقانداق قىلماي تۇرۇپ، مەۋجۇتچۇ بېسىمنى ئەمەلدىن قالدۇرىدىغان نەرسە. خىتايغا كەلسەك، بۇ ئىنسانلار تەركىبىدىكى بىر مەخلۇق بولمىغانلىقى ئۈچۈن نامايىش قىلساق تەسىر كۆرسەتمىگۈدەك، كۆرسەتمەي تۇرۇۋاتىدۇ. ئەمما سىزنىڭ ۋىجدانىڭىزغا تەسىر كۆرسىتىش لازىم، ئەخلاقىڭىزغا تەسىر كۆرسىتىش لازىم، ئۆزىڭىزنىڭ كىملىكىگە، يەنى شەرقىي تۈركىستانلىق كىملىكىگە تەسىر كۆرسىتىش لازىم، مۇسۇلمانلىق كىملىكىگە تەسىر كۆرسىتىش لازىم، ئۇيغۇرلۇق، تۈركلۈك، قازاق، قىرغىزلىق كىملىكىڭىزگە تەسىر كۆرسىتىش لازىم، ۋىجدانىڭىز ۋە ئەخلاقىڭىزغا تەسىر كۆرسىتىش لازىم. يىغىپ ئېيتقانچە، سىزنىڭ ئىنسانلىقىڭىزغا تەسىر كۆرسىتىشى لازىم. سىز ما مەنىدىن چىقسا، مېنىڭ ئىنسانلىقىم، مېنىڭ كىشىلىكىم، مېنىڭ شەرقىي تۈركىستانلىقىم، مېنىڭ مۇسۇلمانچىلىقىم، مېنىڭ ئىسلامچىلىقىم، مېنىڭ دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇقۇم مانا مۇشۇ ئارقىلىق شۇ ئىپادىسىنى تاپىدۇ. خىتاي قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، مەن ئۆز ھەر بىر جەھەتتىكى مەسئۇلىيىتىمنى مەن ئادا قىلىپ مېڭىشىم كېرەك دەيدىغان بۇ ئالىيجاناب روھنىچۇ ئۆزىڭىزنىڭ سىياسىي ھەرىكىتىنىڭ باش ئاپپاراتىغا ئايلاندۇرىسىز، يېتەكچىسىگە ئايلاندۇرىسىز. كېسەللىك مۇشۇ يەردە. بۇ تىجارەت ئىشى ئەمەس ئۇ. بۈگۈن ئەتىگەندىن تارتىپ توخۇ بىلەن گۆش سېتىپ، كاۋاپ سېتىپ، ئاخشاملىق پۇلنى ساناپ چىرىپ كېتىدىغان ئىش ئەمەس بۇ. بىر ئىنسان ئۆزى، ئەۋلادى، ئەۋلادىدىن ئاخىرىچە تا قىيامەتكىچە داۋاملىشىدىغان كۈرەش بولۇپ، بۇ ئېلىپ بېرىۋاتقان كۈرەشنىڭ چوڭ ھەممىسى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ چوڭ بىر پارچىسى. بىزنىڭ ئەۋلادلىرىمىزنىڭ بارلىق ئېلىپ بارىدىغان بارلىق پائالىيەتلىرىنىڭ بىر پارچىسى بولۇپ، بىر پۈتۈن ئەمەس بۇ. بۇ يەردىكى مەسىلە ئۆزىڭىزنىڭ ۋىجدانىنى، كىملىكىنى، ئىمانىنى، ئىسلامىنى، سىزنىڭ قانداق بىر ئىنسان ئىكەنلىكىڭنى ئىپادىلەيدىغان مەيدان مۇشۇ نامايىش قىلىش مەيدانى. كىمگە تەۋە، كىمگە مەنسۇپ، قايسى مەيدان، قايسى ئىدىيە، قايسى ئىدېئولوگىيەگە، قايسى مۇجادىلىگە تەۋە ئىكەنلىكىڭىزنى ئىپادىلەيدىغان مەيدان بار. سىز قايسى مەيداندا؟ پايدىسى بولمىدى. پايدىسى بولسا چىقامتىڭىز؟ پايدىسىز سىزنىڭچە. بۈگۈن ئەلھەمدۇلىللا. ئەي خىتاي! ئەي شەرەپسىز، ۋىجدانسىز، ئەخلاقسىز، نومۇسسىز، شەرەپسىز شى جىنپىڭ! ئەخلاقسىز خوتۇننىڭ بالىسى! شەرقىي تۈركىستان سېنىڭ تۇپرىقىڭ ئەمەس! سەن ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى! شەرقىي تۈركىستان بىر سائەت ياشىشىڭغا رازى ئەمەس. سېنى ئاللانىڭ ئىزنى، ياردىمى بىلەن چوقۇم شەرقىي تۈركىستان تۇپرىقىدىن قوغلاپ چىقىرىشقىچە بىزدە ئىمان ۋە ئىرادە ۋە چو بىر روھ بار. بۇ روھ سېنى چو قورقۇتۇۋاتقان نەرسە مۇشۇ. بۇنى بىز بىر ھەربىي ھەرىكەتكە، بىر ئىنقىلابىي ھەرىكەتكە، بىر مۇستەقىللىق ھەرىكىتىگە، بىر ئىسلامىي ۋە ئىمانىي ھەرىكىتىگە ئايلاندۇرۇش ئارقىلىق سېنى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىمىز دېگەن سىگنالنى بېرىشتىن ئىبارەت نامايىش دېگەن جۇمۇ. بۇ ئىشنىڭ ھەممىسى ئەمەس. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئىككىنچى باب، مۇشۇ تۈنۈگۈن ياۋروپانىڭ مەلۇم بىر دۆلىتىدە ئېلىپ بارغان خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى يىغىندا، يەنى شۇ يەردىكى خىتاينىڭ زۇلۇمىنى ئاشكارىلاش يەرلىك خەلققە. ئاشۇنداق بىر يىغىن بولغان، بۇنىڭغا ياش خىتايلار ۋە تەتەي، يەنى كەشىش خىتايلار باستۇرۇپ كىرىپ، ئۇ يەردىكى يىغىنغا قارشى تۇرغان، لوزۇنكىلارنى يىرتقان ۋە ئۇ يەردىكىلەرنى ئۇرغان. بۇ يەنە بىرسى بىر ئەرەب شەيخ شەرقىي تۈركىستان كۈرىشىنىڭ بىر قانداق بىر ئىنسانلارنىڭ تۈرمىلەرگە كىرىش بەدىلىگە بولسىمۇ خىتايغا ئەمەلىي زەربە بېرىش كېرەكلىكى توغرۇلۇق بايانات ئېلان قىلىپ، بۇ نورمال مۇشۇنداق ئېلىپ بېرىلسا، بۇ شەرقىي تۈركىستان سىياسىتى، بۇ بىر دۆلەتنىڭ ئوتتۇرىسىدىكى سىياسىي سودىغا ئايلىنىپ كېتىدۇ. چوقۇم بۇ كۈرەش قانلىق بولۇشى كېرەك دەپ دەۋەت ئېلىپ باردى. بۇ مەسىلىلەرگە قارىتا سىز قانداق قارايسىز؟ بۇ ئەمدى ماۋۇ ئەرەبنىڭ دېگەن گېپى تامامەن توغرا، ئېنىڭ خەتلىمىز ئەمدى. بىز زادى شۇنى دەپ كېلىۋاتىمىز. بىز شۇنىڭ بىلەن ئابدۇقادىر ياپچان شۇ. ئەمدى ما خىتاينىڭ بېسىپ كىرىش مەسىلىسى. خىتاي ئاشاگە خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلاردىن شىكايەت قىلىپ بارغان خىتاي جۇمۇ ئاۋۇ. كوممۇنىستتىن، دىكتاتورلۇقتىن چو نېمە قىلىپ، شىكايەت قىلىپ بېرىۋاتقان خىتايلار ماۋۇ. بۇ خىتاينىڭ تەبىئىتىنىڭ شۇ قەدەر ناچار. شۇنداقچۇ ئادەم لۇغەت تاپالمايمەن مۇشۇ يەردە، مۇشۇ خىتاينىڭ ئاشۇ سۈپىتىنى سۈپەتلەپ بېرىدىغان. ئاشۇنداق بىر ناچار تەبىئەت بولغانلىقى ئۈچۈن ياۋروپانىڭ دېموكراتىك ۋەزىيىتىمۇ ئۇنىڭغا تەسىر كۆرسەتمىگۈلۈك. دېموكراتىك تۈزۈمىمۇچۇ ئۇنىڭچۇ ھاياتىغا تەسىر كۆرسەتمىگۈلۈك. يەنە خىتاي. بۇنى بۇ يەردىن كۆرۈۋالساق بولدى ئەمدى. خىتاينىڭ نەقەدەر رەزىل، دېموكراتىيەنىمۇ، ئەخلاقنىمۇ، ۋىجداننىمۇ، نومۇسنىمۇ تونۇمايدىغان ئىككى پۇتلۇق بىر مەخلۇق ئىكەنلىكىنى تونۇۋالساڭلار بولدى، ئەي شەرقىي تۈركىستانلىق. ئەي بولۇپمۇ ماچۇ ئۇيغۇر داۋاسىنى قىلىۋاتىمىز دەۋاتقانلار چۈشەنسەڭلار بولدى ئەمدى. داۋايىڭلارنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىۋېلىڭلار. چۈشىنىۋېلىڭلار. شۇنىڭغا لايىق ئۆزۈڭلارنى ھازىرلاڭلار. مېنىڭ گېپىم شۇ. ئەمدى خىتاي ئەمدى ئاۋاك بېسىپ چىقىپتۇ. بۇ خىتاينىڭ ئەخلاقسىزلىقى، ۋىجدانسىزلىقى، نومۇسسىزلىقتىن باشقا نەرسە ئەمەس ئەمدى. يا دېموكراتىيە، كىشىلىك ھوقۇقنىڭ ھەممىسىنى تونۇمىغانلىقى ئەمدى. ئاشۇ مەنتىقى بويىچە ئېلىپ ماڭساق. ئەمدى بۈگۈن خىتاينىڭ بۈگۈن ئاۋاك بېسىپ چىققانلىقىنى كۆردۇق. بۇنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ ئەمدى؟ بۇندىن كېيىن شەرقىي تۈركىستانلىقلار قانداق ھازىرلىق قىلىش كېرەك؟ بۇ يەردە بىز قورال ئىشلەتمەيمىز ئەينى. يوغان كالتەكتىن تازا ئاشۇ قارىغاينىڭ دەرىخىنىڭ كالتىكىنى ئېلىپ، ئېچىرىپ ھەممىسى بىجدىن تۇتۇپ ئولتۇرىدۇ. خىتاي كەلگەندىن كېيىن كاللىسىغا ئۇرىدۇ شۇ، ئېزىدۇ كاللىسىنى. چۈنكى ئۆزىنى مۇداپىئە قىلىش لازىم ئەمدى. چۈنكى بىر يەردە يىغىن ئېچىلىۋاتقان بىر توپلانتىغا بېسىپ كىرىش پۈتكۈل دۇنيادا خەلقئارا قانۇندا جىنايەت ئۇ. ئۆزىنى قوغداش ھوقۇقلۇق، قانۇنلۇق ئۇ. مۇشۇنداق چۈشىنىپ، بۇنىڭدىن كېيىن يىغىن ئاچىدىغان ئىش بولسا، كالتەك، ھەممە نەرسىنى ھازىرلاپ، خىتايدىن بىر نەچچىنىڭ كاللىسىنى ئاشۇ يەردە ئېزىپ، ئۆزىنى قوغدىشى لازىم. مېنىڭ گېپىم شۇ. ئاللا رازى بولسۇن. ئەمدى ۋاڭ يى دېگەن خىتاي كېلىدىكىن دەيدۇ. ئەمدى سوراڭلار. دېمىدە. ئاۋۋالقى سوئالىمدا خىتاينىڭ ۋاڭ يى 28-چىسلا كېلىدىكەن، بۇنىڭغا قارىتا قانداق نارازىلىق پائالىيىتى ئېلىپ بارساق بولىدۇ دەپ سورىدىم. ھە، شۇنىڭغا جاۋاب بېرىپ بولدۇممۇ يا؟ ھە. ھە، ھە. ھە، شۇ. ھە، مەن دېمىدىم. ئۇ خىتاي، ھە، نامايىشقا چىقىسىز شۇ. نامايىش توغرىلىق گەپ قىلغانلار، لېكىن بەك قانداق بىر پەرقلىق بىر، مەسىلەن، خىتايلارنىڭ چېغىدا بىر يەر ئۇرۇپ، مانا بىر ئىش چىقىرىپتۇ، بىزمۇ بىر پەرقلىق بىر. ياق، ياق، بىز بۈگۈن ما تۈركىيەدە ئۇ ئىشنى قىلمايمىز. بۈگۈن بالىلار دەۋاتىدۇ يا باياتىنقىدەك. بىز بۇ يەردە ھەقنىڭ تەرىپىدە تۇرۇش، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتى. بۈگۈن دۇنيادا ئىككى خىل كۈرەش مەۋجۇت شەرقىي تۈركىستاندا. بىرى شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ مەۋجۇدىيىتىگە قارشى كۈرەش، يەنە بىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىنسانلىققا قارشى ئىشلەۋاتقان جىنايىتىگە قارشى كۈرەش بولۇۋاتىدۇ. بۇ كۈرەشنىڭ دۇنيا بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ مەۋجۇدىيىتىگە ئەمەس، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان جىنايەتلىرىنىڭ، ئىنسانلىققا قىلىۋاتقان جىنايەتلىرىنىڭچۇ بىر قىسمىغا قارشى تۇرۇۋاتىدۇ. بىز بۇ يەردە شەرقىي خىتاينىڭ بۇ ھالقى ئەۋەت ئىشلەۋاتقان جىنايەتلىرىنىڭ تۈپ مەنبەسى شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتى. بۇ مەۋجۇدىيىتى تۈگىگەندىن كېيىن بۇ يەردىكى زۇلۇم توختايدۇ. زۇلۇم يوقىلىدۇ. بىز ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە قارشى مەن ھەمدە ئۇنى تاجاۋۇزچى ۋە ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى، شەرقىي تۈركىستاندا ياشاش ھەققى يوق. بۇ بىزنىڭچۇ قىزىل سىزىقىمىز. ئەمدى ئاۋۇ بار ئەمدى. جىنايىتىگە قارشى، ئۇنىمۇ قوللاپ كەلدۇق بىز. ئۇنىمۇچۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىشلەۋاتقان، ئىنسانلىققا قارشى ئىشلەۋاتقان جىنايىتى بار. بۇنى دۇنيا بېكىتكەن نېمە؟ ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېدى. يەنە بىرسى قوشالدى، مەدەنىيەت قىرغىنچىلىقى دەپ. بۇ جىنايەتنىڭ ھەممىنى ئىشلەۋاتىدۇ. بۇنىڭ قارشى تۇرساق بولاۋېرىدۇ، ھەممە يەردە قوللايمىز. ئەمما بۇ قارشى تۇرۇش تۇپراقتىن ۋاز كېچىشكە ئېلىپ بارسا بولمايدۇ دېمەكچى. بىز بۇ قارشىلىقنىڭ مەنبەسىنىچۇ تۇپراقتىكى مەۋجۇدىيىتىگە قارشى تۇرۇش ئارقىلىق ھەممىچۇ بۇ يەردىكى زۇلۇمنىڭ ھەممىنىچۇ ئەمەلدىن قالدۇرۇش. ماۋۇچۇ بۈگۈن خىتاي ياشىسىمۇ ياشىسۇن، ئەمما زۇلۇم قىلماي ياشىسا بولدى دەيدۇ. ياق، ئۇ زۇلۇم قىلىدۇ. ئىشىد ئىشلەيدۇ. كالا ئۈسسىيدۇ. ئېشەك ئېشەكلىكىنى قىلىدۇ. خىتاي خىتايلىقىنى قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتايدىن ياخشىلىق كۈتۈشنىڭ ئۆزى ئىنسانلىققا دائىر ھېچ نەرسىنى بىلمىگەنلىك ۋە ئىنسانلىققا دائىر بارلىق قىممەت قاراشلارنى ھاقارەت قىلغانلىقتىن باشقا نەرسە ئەمەس. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.